بالصورة وشو كنا عايشين ايام، وشو كان خير. اي والله خير. خير وصيد. خير وصيد، اي والله. كان ببلاش. يرديني سمرة قتلتي، خافي من رب السماء وحدي لا تخلي. السلام عليكم. مهند. هلا هلا. هلا، شلونك؟ الحمد لله الحمد لله. على راسي. هاي شلونك؟ انا من جاهل كنت اطلع مع حياة ابويا على السمك، ليه جير بالسمك، اطلع معاه ولد صغير يعني، اطلع معاه زاخو بيخمه بلي، نطلع غادي كنا قبل. ابويا صياد، ابويا صياد من القدماء، كان كلهم زلم يعني شياب كبار يصيدون سمك، ما هم لسه جهال. من سنوات اصيد سمك بدوكان وشارخورنا ورانيا. هذا سوق السمك كان علوة، كانت غادي على الشارع، علوة صغيرة كانت علوة، وعلوة إيه هنا مقابيلي علوة مال سمك، ها بس علوتين كانوا اي بالسمك، يبيعون بيها سمك جملة، يبيعون جملة. وكم 5 عرباين اكو كان قبل، ما كثير، 5 عرباين هذول يسموهم جوالة، يطلعون يفتلون جوالة. هسه ما شاء الله الدكاكين كثرت، العرباين كثرت، المحلات كثرت. هذا السوق بالثمانينات 1985 فتح، واخذنا المحلات وفتح هذا المحلات، وطورنا بالمحلات وطورنا بالمجمع، والحكومه مساعدتنا، اجت سقفتها، والكل يعني تشاركت في بناء هذا السوق. كنا نشتغل هنا بالصيد، نزلت بزاخو، كان بزاخو نزلت يم الجسر مال زاخو، احنا بالصيد نطول 10 ايام، 15 يوم، 20 يوم نطول، نصيد نبع سمك ونشتغل. عيني عين استاذ عادل. اخويا استاذ عادل معوض. ما صارت هاي الشغلات ممنوع ما ممنوع، صار منع ما منع، بطلته. هسه ظليت هنا ثابت بالدكان. دكان هاي شغلي، هاي المجاليف، هاي تكرم جسم، هاي خيوط مال الخير، هاي خيوط. سودا، اعطيني سودا. إيه، لحد الكيلو، كيلو ونص. واحد يمثل فيلم علي. انا اجي هنا ب2:30 بالليل، بيع قواني، يجي سماك، يجون يبيعون سمك، ومن يبيعون سمك ياخذون قوايم مالهم ماكو ويطلعون على اهلهم بزمار، بزاخو، بالمكانات البعيده، شرقات، قياره، يتسوقون. انا ابيع مسواق. انا تعلمت من ابوي كان يسوي تور، رضيعتي تنسج تور، كان قبل كان كله قالب. عشان ساعة اشتغل ثاني يسوون كل 50 ساف يشدونه بخيط، كل 50 ساف يشدونه هاي، واكو 100 يشدونه، 100 ساف يشدونه، اكو 50 يشدونه، كل ما يصير 1000 عين هاي يصير شقة كامل. تور اشكال الساعة. قبل غزل، كان غزل ماكو نايلون، كان ابو السمكة ايطالي، شبه جبار، جبار كنا نطبخه بين نجيب دست من هذا مال السليقه، يسوون بينه برغل كبير، دست كبير، ونخلينه على النار جوا، ونخلينه نوره ماكو، نخلي الغسل ببطنه يفور، شنو يصير؟ يصير لك ناعس ويصير قوي، ونشتغل بينه بالسمك يصيد، نسمينه جبار احنا، شبه جبار. ها؟ إيه، تذكرها؟ هاي بدون ما تعرف بيها. إيه، ما نعرف بيها إيه. هاي اللي علاقتي بحج صالح فأبا عن جد، هو صديق والدي، وأنا علاقتي وصداقتي به يعني سنين، اشتغلنا سوا بالسمك بالبحيرة، خيمنا سوا واشتغلنا سوا. عمو صالح يعتبر من الرعيل الأول بالسوق وبصيد السمك، هو الرعيل الأول، ومن الباقين يعني فلكلور وتاريخ إلنا، هذا يعني تاريخ نتباهى به، الكل السوق شوفه يحبه، يساعده، يحب يخدمه بأي شيء، كل السوق مثل أولاده، وهو إنسان رجل خير ومؤمن وصادق ويحب الخير ويحب الناس، يساعد المحتاج، يساعد كل شيء. يعني أبو مهند ولحد الآن بهالعمر هذا ما شاء الله، الله يعطيه الصحة والعافية، يشتغل بإيده، شباب ما يقدر هسه على الوقت. تاريخ بالسمك، بسوق السماكة، بكل شيء. ساعة ولادي ما يقبلون اشتغل، يقول لي اقعد بقياس، اقول لهم لا ما اقعد، اظل اشتغل ما اقعد. مواليد 38 يعني. اي اجي الساعة 2:30 هنا افتح هنا. اي اروح اجيب السيارة مالي، لما انعزل اروح بالسيارة مالتي، هم انا السايق، انا اروح اجيب السيارة، وصحتي حيل زينة الحمد لله، واكلي اكل كل السمك، اكلي كل السمك. سباحة أنا سباحة، أنا كنت بالاشتراكات بالسباق وبالبلام، نطلع أولى بالبلام، الجلف نطلع أولى بالبلام. عندي يعني كان كوس كاسات ينطونا، كان قبل ينطونا كاس. والله بالحياة أريد الستر واللطف والعافية، هذا كنز لا يفنى. المادة يروح ويجي ما له كل قيمة المادة، بس الله يستر عينه من بلات الدنيا، والحمد لله الحمد لله. يردي لي سمرة قتلتي، خافي من رب السماء وحدي لا تخلي.